حیدری تھی ہے۔ شیر خان وہی بھائی تو وہ حساب نہ رکھو۔ گاڏي لڳي. ادا حليم پٺاڻ ۽ غلام نبي جو مقابلو آ 10,000 تي. وڏو عياش آيو 10,000. سائين عياش آيو ويٺو آ سامهون جو، 10,000 رپيا هن وٽ بل آ. هوشيار پٽ. ۽ شير خان پٺاڻ ۽ 5,000 ڪري ٻڌا خانو. جو 5,000 ڪري. ڀائي سائين پئسا مٿي ڪر، دوست ڏسن. جو 5,000 ڪري. ۽ 5,000 ڪري جو بل آ. پٽ، اچ پٽ، اچ پٽ. شير خان. هوشيار بابا. خالي ڪر، خالي ڪر، خالي ڪر، خالي ڪر، خالي ڪر، خالي ڪر، خالي ڪر. تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي، بچڻ لاء. هاڻي ڪونه وڌائيندي ته ٻڌ شوقين ئي ڪونه. هٿ ڪڍ بس. هي امين سيڌي. هي اسان جي سڀني جو وڏو هوندا متارو. ۽ هيڏانهن حضور بخش پالاري ڀيڻ جا. ملهه ڏسو، ملهه. علي مان خيال ڪجان. هٿ ڪري وي. ها، ملهه تي. مٿي، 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 مٿي. هل. بچ، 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 بچ. پرواهه ئي ڪونهي. وزير هيڏانهن کان ڀر. وزير هيڏانهن. ابا، 15,000 بل کڻي ويو. ابا، 15,000 بل ۽ پنجن کان ٻيا. بابا، صحيح ٿي وئي نه؟ ادا سائين اٿي. هڪڙي ڏي. هيڏانهن، هيڏانهن، ابا. واهه ري واهه، شير خان، معنيٰ هڪڙي ملهه هئي، پوئين تي نه. مهرباني، مبارڪ. ملهه، ملهه مون هڪڙي. بس. ٻه اڳم ٿي وئي.